السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وقهرين الحمد لله رب العالمين إله ما هد إسكله الحمد لله مركله هدادا إله أم هد علنين دي وحا تهيقو إله دي كعاسي مفهمسة الحمد لله رب العالمين إله ما هد إسكله وهل كان مانت إقو قارسي شمبقل أو كن أو ولا لا وشمبقل أو كن أو ولا لا وأذيق أكمتها سود لواذا آدي آدا إنكوا جمها دعلينا آدي آدا إنكوا جمها دعلينا وايد نجع لها لما أنتي وايد نجع لها فرحة وجهي كم وقت إذن كسبب وآه وحيد كعد سنة غيبت كومنت جينا يوصلهم بليسان مانته وفرحة إلى قادة وحيد إنكوا قبل جدو ما قال وحيد تدور ولا ليك آدي آدا إنكوا جمها دعلينا وما هتسنتين وما هتسنتين عن داع إذن له سيدا هر إذن شيء جربة وما هتسنتها آمعنها هذا بليس مفانت آدي آدا ما هتسنتين رنتي إبر سبسكرايب إلا شن بقوله كنوا سبسكرايب وآه سفر آد ودير وأن صوغاتي الحمد لله رب العالمين حضرت أنا هلك ملين هاف كيس واجوجا إن شاء الله أنت دمنا إله إذا ما استردنا وحائدك هو أبل جود لكن ما غن آدي هذا ما سنتين ده قلبي وناك سنتين شنب قل أكون أو ولا لا أهل كان كل صاحب نكون جيني يوسف لويستي يوجع لادي يعني يوتو سي ولا لمي يوناك مفانت أنا جو كل جي أقول له وح كلا عيدنا ما غن هذا الكواجي قفا سيدا يقدر يميسين waxaan ka codsanaa youtube channel-kayga hadirtaan hadii aad ku cusubtaa inaad subscribe ii saartid sidoo kale qaybta commentiga ay ugu soo hanbalisid oo adigana farxadda dhinacaaga iga la qayb qaadatid waayo adiga mar walba ku baahanahay adiga aniga ma maarmo mufaand adiga waxa tahay qofka ana waxa ah iga dhigay lambarka hadda heystay soo gaarsii yaani qofka maanta aad sheeganahay qofka ku ah waa adiga adiga la'aantaana waxaan oo idil ma dhici laheen yaani hadalkiga sababta u tartaray oo boobsiinaan waa dareemi kartay waxbana yaa la ii qabanin isoo hanbaliye qaybta commentiga waxa laga yaabaa aniga adiga inaan shakhsi to shakhsi isku aqoonin ama aan soo wici karin oo laga yaabaa inaadan iga heenin wax number marka insha Allah qaybta commentiga igu soo hanbaliye oo ay dhah zig Soomaali hanbaliyo intaas aniga waa ii farxad wax kale oo aad idhaho ma aqaan aad iyo aad oo maasantiin boqolkiiba boqol waa maasantiin sidoo kale hooyadii macaan Xamdi Cabdi Maxamed waxa idin kaga wadaa codkan السلام عليكم ورحمة الله وبركاته سكري هاي وكسلام عيا ما شاء الله الحمد لله هاي ماشى قرطة كوجام بلينا يا فملينا قرطة أكوجام بلينا يا وحق الله كان كسلام عيا بلش الصومالي ده كوج حيران وكوجارسي هير كاس وحنا كرجينا إن تاسي إنك بدن إن شاء الله فان استعيش هاي معنا هم بلي عن كله وسلام تين دمان أديك الصومالي ده كوج حيران هاي معانا codkaas asoo dhageysteen waka hooyana way soo salaantay sidoo kale waxa rajaynayaa inaan ka qaadi doontaan salaanta waliba qaybta commentiga commentiidina way aqrisataa way idin jeceshahay sidoo kale waxa idin aragtaa ubadkeeda oo kale insha Allah waxa ii soo hanbaliyay walaalo waxaan soo sidayn doonaa muqaaladooda waxaan ka codsanaa inaad channelka hadda ku cusubtaa subscribe ii saarto ay gala qayb qaadato safarkii aan ku gaari lahaa 600 700 800 ilaa 1 milyan hadda wax sheeganeysa waxba isku yareen isku badi ma fahmin marka waxa waa bilaadanka sidiisa banaana baahidiisa ma dhamaato subscribe-ka waxa u baahanahay mar walba waa noo dhiirigelin aad iyo aad idin kaga mahadcelinaa muqaalada ila daawada bismillaahir rahmaanir rahiim assalaamu alaykum raxmatullaahi wabarakaatuh waxa halkaa salaama dhamaan taageeraha walaalaha asxaabta familyka iyo waalidiinta iyo waliba dadka isaga uu waalid u yahay walaalkeen Zaki Soomaali oo ugu dambeyntii gaaray 500,000 subscribers insha Allah walaalkay waxaan ku leeyahay hambalyo intaas ka badan istaasha aad u qaranta waxa ku rajaynaa dhowaan insha Allah celebration kaxiga lix boqol caad oo tirsanana toddoba boqol oo tirsanana laakiin sideed boqol iyo sagaal boqol ma tirsanana waxaan ka dhacnaa 1,000,000 insha Allah aduu ilaah diidin waxaan ku rajaynaa baraada horumar qurux badan dadaala wuu gaaraa inkastoo adiga maalmahan aad leysi tahay laakiin waxaa talo iyo dardaar aa ku siinaa inaa maaragta hadafkaaga aad ka mari dhalisid aad hore u socotid wax walba maaragta oo hortaada yaalo culeysaan inuu ilaah kaa qaado caawa hambalyantaan hambalya caadile ma noqonayso ducaa ku jirto kas qof walaalkaaga ama walaashaada wax rabaan ha noqdaan waa loo duceeya ducada waxa laga dhigaa si jamaca Zaki ani iyo idinkaba dhammaanteen muraadkiina ilaah inuu saaro walaalkay waxa laga hambalyo intaasi ka badanaa u qalantaa assalaamu calaykum asxaabtu waa idin salaamay waxaa halkaan uga hambalyeynayaa walaalkay Zaki Soomaali oo gaaray 500 oo kun oo subscribe intaas in yar maana ka badanaa ku rajaynaya 1 million kamay soon macna marka 1 million gaartidna waa soo xaadirnaa meesha joogtay السلام عليكم ورحمة الله وبركاته وحالكم سلامة Zaki Soomaali أصحابتيسا مركورة الحمد لله رب العالمين سعيبكي Zaki وحكو هم بلينا شن تبقل كون سبسكرايب أما شن تبقل كون سبسكرايب أجرتي أما هاف مليون ك سعيب معي وحكو ليا هم بلي هم بلي شن بقل كون سبسكرايب كبدنا أخلا إن شاء الله وأنا كاسوجينا أنا جاهن عمرة فرنتا أكو ريبا وحتى Zaki جيف كك شن بقل كون سبسكرايب كبدنا أودا kabadana keen karta oo ogeh marka saaxiib waxa ku leeyahay hambalyo 500,000 subscribe oo ku hambalyeena
همبليو ماشي وحا همبليانا يا ولالكي زيك سومالي وغاريشن بخل ان شاء الله حكورجينا انت ان كان بدا ان غارتيد ذلك اذا لغاروا همبليو كلي هي وحكورجينا يا هرمر وعن همبليو همبليو دمانتينا وحا همبليانا تيم امير دمان ان زيك سومال ولالكي زيك سومال وغاريشن بخل كون سبسكرايب همبليو. السلام عليكم ورحمة الله وبركاته. كاستمت الأدية للسلامتي بقرار أصحاب زيك سومالي وحيد الله على إتحامات مالتي هواي يا فرحة الفرحة دايما دمتي على إتحام وحيد الله أول مس زيك سومالي ولكن أنت سكبت أنا وقلت ذلك مش كسيوت أول مس أنت يوتيوبر وجدت أنت أهيس توكل والله أسكم خلنا وحقولي ولكن أنت سكبت أنا وقلت على إتحام عشان بقول بقين أول مس اللي حد بقوله أكون حلق الصح ذي أي كانت إن شاء الله ولكن وحقولي كيف يقول تيم زكين أدي هذا ما ستين نك على إتحار قرب استاجي زك روح قلب وراك سواء وحقولي ولكن كيف يقول إن شاء الله لحد بخلو كنا في كانت وين هاي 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 بحلوس عارفه بحلوس عارفه محل سايك كرامس يعني زك سومالي أو فايف هندرد كي جلاي وواري وحملي قامكرو زك سومالي وتيم زك سومالي كلهم يعني لا بقول جر همبلي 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 دلال كي نمسك سي ولا حاس لجنينا نروسية مليون كم هذا حالك بشان إن شاء الله وحي هرن وحيري سمر بدوها مليون كسو جار زك سومالي وحمو هرن حتى مليون كاركينا إن شاء الله سعد ونكسن and thank you so much كم بقول كن أصل سكريب عقلي ولا الكوكا لن سوا خصوصا على كلية هاي إن بابي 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 ماشان حلو شو إن هر مرة سمي إن أو يعني إن مر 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 فيديو هلا سمي يو صح كله يا خدي كع وجا هنا إسكتشيف كيف وشيف قبل ما كوف يعني إسكت على لو ماشى ولا بابي بابي وكاسا وكاسا جاي شو إيه هاي سوا إيه هاي سوا إن إن همبلي لا همبلي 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 ولا كسب سومالي في oh my god حقا الله مبليني يا مركوبة مرة بعد ولكن زكي سومال in the building وحن كله يشم مقول it's not easy نص مليون وين هذا مليون كوددي انقل لين بعد دوتش كان وحرقوا انا قيمة دي وددي وحن كنت تاقينا نسيين همبليو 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 ولكن وحن كله يا هاي هرو سعو وحا هستاو كرب سيني وحا مين بحا شفتا ميلا قاي تعلي هاي وحا كله تشوه ولا لكو تعلي مر صاحبكي مر ولالكي مر قربكي وحن كله زكي سومالي همبلي همبلي شم بقول it's not easy أو شد حاكي السيوط وعلك يا هول أدلا وضا شام بقول مسمينة اسمه إيزي زكي سومالي in the building مقع وينا كسوارا زكي حاجة سيدي سومالي كنا مكسوارا مقع رمح كسوار زكي سومالي مكا دي مات سومالي وطول مقع عرسول بوديا مقع وينا وضتا أو إن سومالي تعدينسا مقع وينا مسمينة همبليو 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 شام بقول أوكي it's not easy بحيان معها إن بلا آدم شام بقول أكون سومالي أكسبتيت دابع عدادة يوناك جاجة يو فكرة هذا كأهلان كأشياء الله أعلم مثلاً هو كرسون هذا مثلاً أي جريجلي كنا أظن أذى قصروي ما بحكم كلية أذى جينا دلال كي وقتها إذا كنا دعوتنا وجريجلي تين ما كشتها بقول جريجلي تالي كوا أظن سأد هرمدو سجاري ما كان همبليو همبليو همبليو